رايت سو مدبنا عم جمارنا هنا كبرات تخطاتتنا دقيمة كلهم እንኳዕ ብድሕን መጻእኩም እንዳበልኩ ኣብዚ ናይ ሎሚ ንመሃሮ ወይ ንዋህሮ ንላወጦ ሓሳባት ማለት ብዛዕባ ኢንፍሌሽን ርኢኹም እንትኾንኩም ፀብፃብ ነርና ናይ ዩኤስ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብዚ ናይ ሬድሲ ኣጋጢሙ ዘሎ ኦፍኮርስ ኣብ ዝተፈላለየ ወፍርናትና ብፍላይ ኣብ በዓል ተስላ ዝኣመሰላ ካምፓኒታት ነዋፍር ኣብ ኤውሮጳ ዘለና ብብዝሒ ተፀሪና ኣለና ስለዚ እንታይ ፅልዋ ክገብረሉ ይኽእል ብሓፈሻዊ ከዓ ንእሽተይ ሓበሬታ ወይ ታሪክ ናይቲ ዳእሲ ዘሎ ማለት ናብ ኩናት ናብ ሳልሳይ ኩናት ዓለም ዝሰግር ዝመስል ዘሎ ሞ ናቱ ከዓ ንእሽተይ መደምደምታ ወይ ከዓ ሓሳባት ክህበለ ኣብ መወዳእታ ናይ ቢትኮይን ከመይ ጌርና ክንዋፍር ንኽእል ዝበልኩም ነርኩም ብዙሓት ናይ ቢትኮይን ኣብ ኢቲኤፍ ከም ዝኣተወ ርኢና ኣለና ነዚ ኢቲኤፍ እዚ ኩሉ ሰብ ክዋፍረሉ ዝኽእል ማለት ኣብ ዝተፈላለየ ቦታ ኮይና ስለንከታተሎ ናቱ ሓበሬታ እውን ክህልወና እዩ ማለት እዩ ሶ እቲ ቀዳማይ ንጅምረሉ ብኢንፍሌሽን كجمرولكم مور رديت نخنقبر جن كل جزية تاين قبرنا سكرين شير نقبركو اتي داتا كابي يوم تأخذ اللغة كنسرولكم يخلي مالتي perfect so تقدماي كم زبولكو سلسته عرسينا هنري عمو داتا نحطن مثلا كلنا دي مجمريا نا inflation كان رينا inflation of course أبز حلفة سومن سب تواهيبو ناي CPI زخون ستوك ماركت بفلايت يعني interest rate بinterest rate كتسلوا زخولا على الانفيز بلنا على تسلا زبلنا نشتي واقعا كورد ريني لنا نحدا معلتي مالتي انتقونا قد اوف كورس حفشاوي تي ستوك ماركت كن ريا خلنا ابز حلفه سمون مالت دحاني درجه 0% درجه بوزح يوسخن كنبل نخل مالتي سو ناي انفليشن صبصب ابزلنا تي بريك داون ناي ديسمبر زنبر كل غزي حدا ورحي اقدمو من صبصب زوبنا ني عامت ملو كون نخل ويكا ናይ ካብ ወርሒ ናብ ወርሒ ማለት ዲሰምበር ወርሒ 10 ተኸውና ኣሎ ስለዚ ካብ ኖቨምበር ናብ ዲሰምበር ዝነበረ ክብሪ ናይ ነገራት ይውስኽ ኣሎ ዲ ፀብፃብ መጻና ከሎ ስቶክ ማርኬት ካ ብኡ መጠን ክጽሎ ክእል ስለምንታይ ቲ ኢንትረስት ሬት ክውስኹልን ዘይክውስኹልን ኣብ ግምት ስለ ዘእቱ ማለት እዩ ሶ ናይ ቀጻሊ ኢንትረስት ሬት ዝዛረቡን ኣብነት ናይ ዩኤስ ዘሎ ዕለት 31 ፀብፃብ ክህልዎም ወይ ውፅኢት ክነብሩና እዮም ስለዚ ንዕኡ ንመገምገሚ ኣዝዩ ክሕግዞም ይኽእል ንዕኦም ማለት እዩ So abzi ከም ንሪኦ ዘለና the consumer price index ማለት CPI እና ዝተማሃርናዮ ወይ inflation ብሓፈሻው ክልተ ዓይነት inflation ኢልና ነርና core inflation እቲ headline inflation of course the core inflation ብዙሕ መገምገሚ ክጠቕሞ ምኽእል ምክንያቱ ከምዛ ቀዲመ ዝገለጽኩ ኣብ ሬድ ስጋጢሙ ዘሎ ናይ ኤነርጂ ናይ ነዳዲ ነገራት ብብዝሒ ይጸልዎ እዩ ስለዚ ቀልጢፉ ስለ ዝጽሎት ናይ ነዳዲ ናይ ኦይል ማለት እዩ ናይ ኤነርጂን ናይ ፉድን ኣውፅኦም እቲ headline inflation ኢልና ንዛረበሉ ዘለና ማለት እዩ እዚ ሕጂ headline ዝኸውን ዘሎ ሶ ናይኪ ኣብዚ እንታይ ብልና ኣሎ 3.4% ከም ዝወሰኸ ኣብ ዲሰምበር ናይ ወርሒ 12 ይፀብፃብ ዝህበና ዘሎ ኦፍ ኮርስ ኮስዶኩም ኣበይ ከም ትረኽቦ እቲ ሙሉእ ሓበሬታ ንክትረኽቡ ሓፈሻዊ ስእሊ ንክትወስዱ ግን ሶ ናይ ዝሓለፈ ወርሒ ከም ዝኸውን ዘሎ ማለት እቲ ፀብፃብ ሶ ኣብዚ ለና ኩሉ ግዜ ንረኽበሉ ዝበልኩኹም Bureau of Labor Statistics ዝብል እዮም ቶም ፀብፃብ ዝህቦ ካብና ኩልና ንወስዶ ዘለና ማለት እዩ ሶ ብፒዲኤፍ መልክዕ ኣብዚ ለኩም ከም ትኩሉ ግዜ ካብኡ ክትወስዶ ትኽእሉ ኢኹም ኣብዚ ስእሊ ኣብዚ ናይ ግራፍ እዚ እንተሪኢና እዚ ሰማያዊ ዘሎ እዚ ፀብፃብ ይሕብረና ኣሎ ኣብዚ ይሕብረኩም ኣሎ all items ብለና ሰማያዊ ዘሎ ማለት እዩ all items ክኾን ከሎ ሕጂ ናይ ኤነርጂ ይኹን ናይ ኦይል ይኹን ናይ ኩሉ ነገራት ብሓንሳብ ተጠርኒፉ ኢንፍሌሽን ክሕበረና ከሎ ወይ CPI ማለት እዩ እዚ ከዓ እንታይ ብለና ኣሎ all items ማለት item ማለት ኩሉ በልዎ ናይ ሰርቪስ በልዎ ናይ ነዳዲ በልዎ መዓልታዊ ንበልዕ ምግቢ ኤሌክትሪክ ንጥቀመሉ ላፕቶፓት ንገዝኦ ኩሉ ብሓፈሻ ማለት እዩ ዝጎደሎ እንታይ ፉድን ኤነርጂን ወይ ምግብን እዚ ኤነርጂ ንብሎ ዘለና ፀዓትን ክጎድል ከሎ ኢንፍሌሽን ክሕብረና ከሎ ማለት እዩ ሕጂ ተሪእናዮ ዳርጋ ሊኒየር ዓይነት እዩ ዝኸይድ ማለት ብዙሕ ላዕልን ታሕትን ዝብል ኣይኮንና ብሓፂር ግዜ ንሱ ብኸምኡ እዮም ከዓ ኮር ኢንፍሌሽን ኢሎም ዝፅውዕዎ ዘለዉ ንዑ ምክንያቱ معلتاو سلازي قاير كبرنا ور سلازي قاير ببزحي قرب نمغمغم كحجزو مخالي مالتي تي حدا جن وزي ناي كور انفليشن زي كونه هيدلاين انفليشن كل غزي لعلم تحت كبل كنريو نخال الناس سلازي غمغم كوستو كله حجي بخلتي وغناتي وسدو تكاندس لهم وسلا بسترينايو اول ايتمز حجي زي قيح ملكت اب جراف تريو زلهمي فود زنا انرجي ريو مع رخمي لعلم تحت بالكبرنا ورحي زي بتعمل قطي في العالم تحت النيفل مالت حجي all items electricity all زين انت رينايو درجة linear ريو
عاب الفللي يمصني تفللي رأي واحد ناي كلتي إذا حدا خمسة يخيد كله إذا جن ستريت يخيد على مالتي حجي أب زحلف كل جزء ناي ستوك ماركت كانوا وافر كلنا خب ذكرت أنا جراتي صلوا إيه قدامي expectation ويكام forecasted coin is أنحى كم كيلات تبهالس inflation كندي كمسي لهم جام جيرو مولس أنحو بزح جزء سلسلة زرار مالزجن بزح مجال زلي خوينا أي سمعنني صوتي forecast بهال expectation تثبيت تغير لوز نبرة سلسلة تبخلتها مسي تسي بي أي أنت خونا جن سلسلة ربعة مسي إذا خا هوتر كوين ويكا كاب تثبيت زخف مسي مبال مالتي سلسلة تحت سلسلة تزمت نيرو ستوك ماركت كوس مترقة لعل سلسلة سلسلة خونا ستوك ماركت كوجود لي الرأي مالتي of course زي عابف اللي يكونن جن عابد صلوح قبل الله فقلي عبد حلف نوفمبر انترينيا ورح عصرت حدا سلسلة نتبع حدا سلسلة نتبع حدا percent مسي خمسة نبرة مالتي حجي كل جزء عنده وسخة يوسخ على مالتي in this case so بتوسخ إذا employment وهي unemployment بهالكا عادي ترى له إذا حجي المنتهي تقدر نقولكم تي interest rate كوسخلون كقنصلون انت كم زجبرو كحجزهم خلينتهم أبي يوروب زلهم أبنت European Central Bank زبهال تم مأكلاي بانك زلو أبي أوروبا مالتي أبي إنجلاند نبي إنجلاند زلو إذن زاربول زلنا هذا فدرال ريزيرف وكذا فيد زبهالو ناي أمريكا زلو إذا سبت أمس رخبو زي implement and implement مال السبت سرح يركبوا دي يركبن في inflation تاي خبر له نجارات يخبروا له اليوم ماكرو إيكونوميكس كم يالله كل مسمعات توصيلهم interest rate كوسخن كقنصن كجدد يوم مالتي interest rate كا عاد ترى إذا لو بفلاياتي نحنا نجبره وفري بفلاي بستوك ماركت so أبزي كتميتنا 16 شح زخون سراحات نلعل وسيخهم مالتي أبناء حلفة ديسمبر حتى كتميتنا 16 سبات نابت السراح obviously عدل كفيته مالهم كتميتنا 16 شح زخون سبات كم زجوا ويك أسرح كجمهور يقول اليوم حتى أبز جزية زين هاي تجمع كم تسخلي inflationary تبعي له توع عقل ويكا inflation عبدي كعد ما خلي من تايزي توجه inflation بلوزلنا ويكا ناي دوموز ناي نجارات خبر خلي ناي تمدك سبات مالتي منياتو بزحت سبات ناب سرح يمصو سلازلو سلازي تي unemployment rate quantity تغيره ببزح سرحات هبتي عداقة سلازاتو وجن واقع كبر نايتي ويجس وي نايتي دوموز نبلوزلنا كوسخ تثبيت قبرولي دوموز انت وسيخو كا نابنت حموش نتبع حدا percent كوسخي تثبيت أو قلم بيبنيرة حموش نتبع حدا انت وسيخوس نرجع 100 قرش زخفل زنبرة نسعات 150 تخفلي مالتي حموش قرش توسخ يخفل سلازلو نخد فوق عد مولي أبز خونه كحنش شيء وي ديسكريشنير زخون أمازون كيدي زخون نجارات كأزولي كم اللي خبر كل حاجة كي إنفليشن نقال نجارات كم حلال فوق يخلي مالتي نسخات عندي متك من IT سنترال بانكس نبذلنا نزي ناي جنزب سابلاين دمان ويك أبز عالم زي ما تزولو يقعد أصله واحد كم تصله بواحد بزح كم تصله ندبله مالتي أبز جزء زنتري إني عم حجي بزح جنزب يوصل له quantitative tightening اللي نسوى ويك QT تبعه الزوع مالتي سلزي عمد كبابي نورحي كبابي 9 بليون دي ولا قال كوصي يقول اليوم كأتو خلنا بالسيستم كاب سيستم كأخوص يقول اليوم حجي زخ بزح كحجزهم يخلي نوعهم مالتي تي إنفليشن حجي كوسخ كرأي يخلي مهنياتو ويجس ببزحي يمت ويكا يوسخ سلازلت ويجس ويكاتي ويج مال دومز مالته interest rate هابستر إنايو زي unemployment rate ماي كتشحن عسران أبز جزية كورونا زنبرة كباب 15% ديون يرو unemployment rate مالت سرح زي أنو سبعة كمية قصور كله بمئتاوت مالتي سلازة 10 كباب 14 نتبشمون تمئتاوت زنبرة أبز جزية زين دحم كوين الله مالت ولا كابز حلف هنري خلنا أبزي 3 نتبشوعات يرو كلكم خلي دحن أبز ناي نوفمبر 3 نتبشوعات زنبرة أبز ديسمبر كا 3 نتبشوعات تقوينو سلازة ولا حنت نجار استغير نجار مالتي بقول ميزنا بره 3 نتبشمون ته أبز حلف عمت عدي دحنا average مالتي قدمي إيجن بتعمل بزح نيرو إزخاء نتي inflation نتي CPI نتي interest rate أبز الواقع هو سلازغل نزل مكتتالو أزيو أجداس كهوني مالتي right so تي interest rate نسي مثل 3 نتي 4 يمثل له مالتي كابتسبيت نلعليو جن بتاع زها شقة هيكون نتعدى قويك نزخون نجر سلازيت ناي interest rate كنزارب كلنا أبز جزيزي كوس خلود يوم كون نسولي مهنيات علت 30 حدا مزجيبي على لغبزي علت 30 حدا تيوم فيد ميتينغ ويك أخيبا كهلوامي نسو تي انترست ريت كنوس خلون زي كنوس خلون مالتي حجزي عبي صلوا يخبروا الله بستوك ماركت مهنياتو سبنتايل أمين له كباب 3 جزيس قرص يوم يلوس امنت جيرو له
ماركت عداقة مالت سب كبل كلهو نحنا إنات ماركت نخون زلنا بس جزيزي سلازي نحنا سلست جزية قورت إن دبنا ولا حتى أنت زي قورت أمو إنترست ريت أنت زي قورت أمولو أنت زي كأني سأمولو ستوك ماركت بتعني تحت خورد يخلي عسرت جزية أنت قورت أمك أم بنصارو أوف كورس بتعني لا عليك وسخي خلي حجي كنت نجارات الله أكتشلي سكرين شير كوارت لكم حجي أزي أقداسي كبرات حوات كلت عينة نجارات الله نزل سيستم ويكام كم مسار حزت تقوم لتهم سنترال بانكس نبلهم تقدمين إذا نبلو زلنا interest rate كون نسولن كوسخولن مالتي حجي بتعني لعل سلازلوت interest rate كون نسولي اللي تعداقا priced كوين زلو مهنا تقدمهم زحبركم عداقا already عداقا already كباب عسرت شمونته أوارح زخون أقدمه حسيبه والله أوكي حجي مجمرة أي قرصون يوم اللي قمت غير زلو عداقا percentage جال النبزي كباب 9% أي قرصون يوم اللي له بدحري إذا لقين كبابي 67% interest rate قرصي إلو قام توهيب له مالتي حجي كم زولكم تمونيتر سيستم زي تقوموا الميلات كل تلو تقدم interest rate كالعك print money جنزب print خجبرو مالتي حجي حسبوا interest rate قرصون تجميرهم جنزب كأبرينت خجبرو تجميرهم ستوك ماركت قال عليك خيدي مالتي مهنيات بوزح جنزب برينت خون على بوزح جنزب سبلاي يمسأ له عز عالم مالتي سلذ بوزح نجارات كمس انت هالليها تخون على اوف كورس عدل نركب علينا قل نجارات كابون ركب كابون ترخيبنا بوزح جنزب جيرنا كنجزاز نخلينا مالتي سلذ زي انترست ريت قونسل انت جمير ما بزق زي فلوت يبدحر يمسأ أميديا نت أخوينا مستزاربولو إيز مالتي جنزبس برينت خنجبر نخلينا يمزو بزلو كمسار هنطق أمول نخلينا كم عين الزربة أنت تزاري بمسامك أوف كورس كتجبروا يعني ولا حنت تسجم أيكهلوني مال سلسلة إنترست ريت قرص تسفى يجبروا له نقدم قرص يخا رجس إنيان أبجع ناي سلسلة حد نزلوا إنترست ريت بوز كجبروا يعني تأو كبروا إلهم يوم تثبيت جرم زلوا مالتي سلازي تي برينت نمقبر نحن تخندالو لنا أنت كندالو لنا جنزبنا ኣብ ስቶክ ማርኬት ና ወፍሮ ኣብ ካል ነገራት ክንገብሮ ኦፍ ኮርስ ተዳሊ ከምስናሕ ኣዝዩ ኣገዳሲ ይኸውን ኣሎ ማለት እዩ ሶ ናይ ኢንተረስት ሬት ኦፍ ኮርስ ንሳ ተኣኽለና ያቲ ማይክሮ ኢኮኖሚክስ ኣዝዩ ዓብይ ተራ ስለ ዘለዎ ማለት እዩ ሕጂ ኣብ ዋፈርቲ ናይ ተስላ እንተኮይንኩም ክመፃ ኤንዌይ ናብ ተስላ ይኮን ትቀንዲ ኣርእስትና ግን ተስላ ስቶክ እንተሪኢና ኣብ ዩር ቱ ዴት ማለት ካብዛ ዓመት ጀሚርካ ማለት ካብ ዕለት ሓደ ጀሚርካ ኩሉ ግዜ ዋይቲዲ እንተሪኢኹሞ ከባቢ 12.52 ፈርቃን ፐርሰንት ቀኒሳ ንሪኣ ኣለና 218 መፂሓላ 250 ዝነበረት ማለት እዩ ቅድሚኡ ከባቢ 200 ዳርጋ 300 በፂሓ ነይራ ስለዚ ኣብዚ ግዜ እዚ ፅቡቅ ዋጋ ኣለና ክንዛረብ ንኽእል ኢና ንሕና ፅቡቅ ዋጋ ኣለና ክንዛረብ ንኽእል ኢና ኣብ ዝሓለፈ ግን ምዝ ናይ ሬድሲ ዘጋጠመ ኣብዚ ናይ ቀይሕ ባሕሪ ዘጋጠመ ባእሲ ናይ ሁቲ ናይ የመንን ናይ ዩኤስኤ ናይ ዩኬ ምስ ካልእ ነገራት ኮይኖም ዘጥቅዕዎ መጥቃዕትን ዓብይ ፅልዋ ገይሩሎ ንስቶክ ማርኬት ማለት እዩ ምክንያቱ ኣብዚ ተሪኢናዮ ተስላ ሻትስ ዳውን ጊጋ በርሊን ፎር 14 ዴይስ ና 14 መዓልቲ ዝኸውን ኣብ በርሊን ዘለዎም ናይ መሳርሒ ዝጥቀሙሉ እዞም ተስላ ማለት እዩ እዞም ናይ መኪና عزيهم والله مالتي أبزي رويترز انتقينا تسلا فولفو زي ناي مكينة نفلتنا كنا فولفو دي فلتيلن تسلا of course أبنى ستوك ماركت بفلا بزح نفلتنا they posed output as Red Sea shipping crisis depends زي ناي Red Sea زقاتم زلو crisis مالت يعبي يقفع سلازلو انتا كوينو مالو تتواب بيلو مخم زلو يزحبرنا زلو مالتي سلازي زي ناي Red Sea نخالي إلا زي كون تيو ستوك ماركت أزيو عبي صلوا سلازلوي so كانال لنا بزي كم تعرفكم يبتسألي ناي سويس كانال كان فلتنا كلنا مالت ناي ريد سي بتي جيبوتي بتي إيجيبت بتي صوماليا بتي يمن كم زلون فلتنا إرتخا ناي ريد سي ومالتي أبزلاتنا تريقون تعليقهم أبزي of course يمن علينا أوكي ريد سي بزلو أبزي إرتشا أبزي Gulf of Aden بل زيتيك عندي خستها مالتي نعدا نبلو زلنا أزي أقداسي مهنياتو أبز إسرائيل علينا أبز سويس كانال علينا نفوتينا كاب سويس كانال ناب Gulf of Aden بحال of course كاب كده نسمع يانا هونينا إذا كله بريد سجيرين إذا حلفة أوكي بريد سجيرين إذا حلفة أقات أمخوين أبزي إتمتقع تقاتي مزلو أبزنا يمن مالتي إنه تاريخنا بقول كل ما تسينات نحلنا أبزنا يمن متقع تقاتي مزلو كله قعزو
ሕጂ ታይም ዝገብሩ ዘለዉ በዚ ሮተርዳም ገይሮም ኣብዚ ዕዳጋ ማለት እዩ በዚ ታሕቲ ገይሮም ብሳውዝ ኣፍሪካ ገይሮም ናብዚ ንክመፁ ኣዝዩ ብዙሕ እዩ ዘጥፍኣሎም ገንዘብ ይኹን ወላ ካልእ ነገራት ማለት እዩ ኢማጂን በዚ ኣቋራጭ እንተኮይኑ ማለት ደሓኒ 34 ሰዓታት ዝወስደሉ ዝመስለኒ 34 ሰዓታት ዝወስደሎም ሓንቲ ሽፕ ወይ ዛ መርከብ ንብላ ዘለና ጃልባ ካብዚ ናይ ዩሮፕ ጀሚራ ኣብዚ ንክትኣቱ ኣብ ናይ ካናል ዝበልናዮ ናይ ጎልፍ ኦፍ ኣደን ዝበልናዮ ከባቢ 34 መዓልቲ ይወስደላ كل ጉዕዞታት እንተሪእና ናይ በዓል ተስላ ይኹን ናይ በዓል ኣፕል ብኡ ገይረን ብብዝሕን ዘጓዓዘኦ ማለት እዩ ቀደም በዓል እንግላንድ በዚ ገይረን ብታሕቲ ገይረን ከባቢ 43 መዓልቲ ዝወስድለን በዚ ኣቋራጭን ጀሚረን ገይረን ኣይ ቲንክ ፍራንስ ያኽመን ጀሚራቶ ብስዊስ ካናል ማለት እዩ ሕጂ ምስ በዓል ኢንድያ ትሬድ ገብራት ኮይነን ብፍላይ ቻይና ትሬድ ገብራት ኮይነን ኩሉ ግዜ በዚ ጉዕዞ እዚአን ዝኸዳ ነይረን በቲ ሓደ ኣትላንቲክ ውቅያኖስ ገለ ገይረን ማለት እዩ ኣብዚ ግዜ እዚ ግን በዚ ናይ ሬድስ ገይረን እየን ዝሓልፋ ስዊስ ካናል ኣለና ኣብዚ ኣብዚ ታሕቲ ኸ ጎልፍ ኦፍ ኣደን ዝበልናዮ ኣለና ኣብዚ ማለት እዩ እዚ ኣለና ጎልፍ ኦፍ ኣደን ሕጂ ናብዚ ንክመፃ በቲ ድሕሪት እንተመፅአን ኣብዚ ግዜ በዚአን ዝመፃ ዘለዋ ተገምጢለን ምክንያቱ በዚ ፈሪሕን ስለ ዘለዋ ማለት እዩ በቲ ተገምጢለን ንክመፃ ብሳውዝ ኣፍሪካ ዝበልክዎ ከባቢ 43 ጥራይ ዘይኮነ ብጣዕሚ ብዙሕ ዝኾነ ፊውል ነዳዲ እየን ዘጥፋእ ከባቢ 1 ሚልዮን 1 ቢልዮን ዝኸውን ንሓደ ጉዕዞ ማለት ንሓንቲ ጉዕዞስ ክንዲ ዝኣክል ገንዘብ የጥፋእ ኣለና ኣብቲ ፊውል ተወሳኺ ብላዕሊ እዩ ዝብለኩም ዘለኹ 1 ሚልዮን 1 ቢልዮን ዝኸውንስ ብተወሳኺ ገንዘብ የጥፋእ ኣለየን ሕጂ ኣዝዩ ኣገዳሲ ይኸውን ኣሎ ማለት እዩ ብተወሳኺ ነዚ መን ዝቋፃፀሩ ዓብ ተራ ኣለዎ ነፃር ኮይና ኣብቲ ስቶሪ እዚ ናይ በርሊን ናይ ስቶክሆልም ዝተፅሓፈ ናይ ኣውቶሜከርስ ተስላ and Volvo ብለና ኣሎ they were suspending ማለት ጠጡ ኣቢሎም on ምባሊ so እቲ production ዝበሃል ናይ Europe shortage of components the first clear sign the attacks on shipping the Red Sea are hitting manufacturers in the region so እዚ manufacturer ንብሎ ዘለና ናይ ተስላ ዲ ናይ ኣፕል መስርሒ ነገራት ኣብ ቻይና ብብዝሕ ዝስራሕ ወይ ኣብ ኢንድያ ንዕኡ ጠጠው ከም ዘበሎ ይሕብረና ኣሎ ማለት ስለ ዘዋፈርና ኣሎ ንሕና ገንዘብካ of course ዋግኡ ክቅንስ እዩ ምክንያቱ መክሰብ ክኸስባሉ ዝኽእላ ናይ ሰራሕተኛ ዲ ናይ ካልእ ጥራስ ኢለን ከፍላ ኣለዋ ናይ ተጌጋ ማለት እዩ so the United States ብለና ኣሎ ብዚ United States American እዚኦም ብሪቴን መጥቃዕቲ ፈፂሞም ኣብቶም ናይ ሁሲ እዮም ገለ ዝበሃሉ ሁቲ ዝበሃሉ ሚሊሻ ማለት ልክዕ ከምቲ ናይ መንንያን ናይ በዓል ሓማስ ብኢራን እዮም ባክት ዝኾነ anyway ኢራን እዮም ዝድግፍዎም ንዕኦም ምስ ስዑድ ዓረብን ምስ ኣሜሪካን ኮይኖም ከዓ ብዙሕ ባእሲ ይገብሩ እዮም ሕጂ ትፀገም ግናት እንትኾን ዘሎ እቲ ኢምፖርታንት ሺፒንግ ሩት እቲ ጉዕዞ ይዕፆ ኣሎ ብዙሕ መጥቃዕቲ ዘዝመፀው መጥቃዕቲ ተገይሮም ንሶም ኦፍ ኮርስ እቲ ንሕና ክንከደሉ ስለንኽእል ዝኾነ ትሬድ ወይ ከዓ ሸቐጥ ኣይግበርኒ ክዕፆ እዩ ማለት እዩ ምክንያቱ ከባቢ 12% ይመስል ዝተጋገ እቲ ካናል ኣብኡ ዘሎ ናይ ባሕሪ ብሓፈሻ ከባቢ 12% ናይ ዓለም ትሬድ ናይ ዓለም ሸቐጥ ብኡ ዝካየድ ስለዚ 12% ብኡ ዝካየድ እንተኮይኑ 12% ጠጠው እንተይሉ ናይ ዓለም እዩ ዝብለኮ ዘሎ ኢማጂን ማዕረ ከመይ ፅልዋ ይገብረሉ ከም ዘሎ ማለት እዩ እዚ ከዓ ዝዓበየ ኢንፍሌሽን እዩ ምክንያቱ ከም ዝበልኩም ተገምጢለን ዝኣትዋ እንተኮይነን 1 ቢልዮን ተወሳኺ ገንዘብ ንሓንቲ ጉዕዞ ዝኸፍላ እንተሃልየን 1 ሚልዮን ዝኸፍላ እንተሃልየን ሓደ ጉዕዞ ኦፍ ኮርስ እቲ 1 ሚልዮን ናብ መን ክሓልፍ እዩ ናባና እዩ ዝሓልፍ ምክንያቱ ኩሉ ግዜ ኮስት ኦፍ ፕሮዳክሽን ዝበሃል ኣሎ ሕጂ እቲ ኢንፍሌሽን ናብቲ ገዛ እዩ ዝሓልፍ ማለት እዩ ስለዚ ሓንቲ ንኣብነት ነዳዲ ከም ዝረአናዮ ፅቡቅ ጌርና እንተተውዒልናሉ ኦይል ስትሬት ይወሲኹ ከሎ ነዊሕ ኣይፀንሐን ከባቢ 2% ወሲኹ ነይሩ 1% ዝብልና ዘሎ ግን 2% ዳርጋ ወሲኹ ነይሩ ኣብ ሓደ ግዜ ማለት እዩ ሶ ኩሉ ግዜ ከምዚ ዓይነት ማክሮ ኢኮኖሚክስ ከጋጥም ከሎ ንወፍርና ከዓቢ ፅልዋይ ይገብረሉ ማለት እዩ ስለዚ የመን ስለምንታይ እቲ ኩናት ወይ ከዓ እቲ ቫዮለንት ዝኾነ ብኸመይ ከ ጀሚሩ ዝሓተና ዘሎ ብዚ ከተም ብቦ ትኽእሉ ኢኹም ዋላ ብዩቱብ ከይድኩም ተደሊኹም ዝኾነ ተወሳኺ ሓበሬታ ናቱ ክትረኽቡ ትኽእሉ ኢኹም ብሓፈሻ ግን እዞም ሁቲ ዝበሃሉ ዘለዉ ልክዕ ከምዚ ዝተፈላለዩ ሃገራት ዝተፈላለዩ ዓይነት ክስታይ ኣለዉ እዚኦም ከዓ ናይ ሸሪዓ ዝኽተሉ ኮይኖም ናይ የመን ክፋል ናይ የመን ማለት እዩ ዝበዝሐ ክፋል ናይ የመን ከዓ ብኦም እዩ ዝመሓደር ግን ኣብ ዓለም ፍሉጣት ኣይኮኑን ማለት ብሕጊ ፍሉጣት ኣይኮኑን ከምዚ ኢንግላንድ ላይላ ትፅዋዕ ንሶም ብናቶም ምምሕዳር ኣይኮኑን ዝፅዋዕ ዘለዎ ወላቲ የመን ማለት እዩ ሕጂ ምስ ብኢራን ስለ ዝድገፉ ንሶም ከዓ ምስ ኣሜሪካ ይኹን ምስ እስራኤል ኣዝዩ ማለት ላዕሊ ዝኾነ ፀገማት ወይ ከዓ ባእሲ እዩ ዘለዎም ማለት እዩ ሕጂ ዝበዝሐ ሰብ እንታይ ዝብል ዘሎ ኢራን ንዕኦም ትድግፍ ስለ ዘላ ራሽያ ከዓ ንዕኦም ክትድግፍ ትኽእል እያ ቻይና ክትዛረብ ዝግባኣ ክሳብ ሕጂ ወላ ሓንቲ ትዛረበትና ኣላ ምክንያቱ ካብ ንኣሜሪካ ቻይና እያ ሞቱ ትህሰየሉ እዚ መጥቃዕቲ እዚ ናይ ትሬድ ናይ ሸቐጥ እንተተዓፅዩ ቻይና እያ ትእሰር ዝበዝሐ ወይ ትሽገር እምበር ኣሜሪካ ኣይኮነትን ምክንያቱ
ናይ ኣሜሪካ ጉዕዞ ኣይኮነን ትቀንዲ ንሱ እንታይ ዳ እዚአን ኣብ ዩሮፕ ዘለዋ ሃገራት ብፍላይ እንግላንድ فرنسا جرماني كباب زلوا هجرات على هولندا مالتي مسأن مس بعد تشاينا مس بعد إنديا تريدز جوبرو لبوتاي سلز بزح حسابات وي إكسبرتس كمان تابلو سلمن تايا أمريكا بزح جنزب زق فوزلو ويك سلمن تايا ممكن ناس جوبرو زلو من تايا تشاينا زيت الزارب يلوم الزارب ينزلوا بزجيز مالتي حجي انتهي زبل جمت كأكل وكأقلي maybe نسوم ولا خدم قفوة من خوليا مهنياتو نسوم من تايم تكند ما بقى شيء من تايو إسرائيل كانت فاينة زبل كستيالو مالت لك عم تحمس الجمهور بتقعزت خانة أمريكا نا إسرائيل نمتم كأن زلوا يزلون الصو so إذا كنا تزنا بتزل على درجان خيبت حكا of course ترتارن يجبروا له مالتي right so زينا يهوثي بحال مالت أحضر بيلا التريد سمع رقمي يسألوا أكو جبروا لي خيل مع رقمي كأجندة سنتكم زلون إيش تسأل نهوكم إليه زي أمس يازلون بر مورنا تناي politics وين أبتكال ንምእታዊ ለኮንኩን ግን ኦፍ ኮርስ ማይክሮ ኢኮኖሚክስ ካብ ዝኾነ እቲ ንሕና ነዋፍረሉ ዘለና እዚ ተፈሊጥና ተዋፊርናሉ ኣዝዩ ሓጋዚ ክኸውን እዩ ማለት እዩ ሶ ናብ ቢትኮይን ክንሰግር ቢትኮይን ኢቲኤፍ ኣብ ዝሓለፈ ዝበዝሐ ሰባት ኣብ ቢትኮይን ከመይ ጌርና ከነዋፍር ንኽእል ብምባል ብብዝሒ ሰብ ይሽገር ነይሩ ኣብዚ ግዜ እዚ ግን ንብዙሓት ሰባት ኣቃሊሎምሎም ኣሎ ማለት እዩ ብፍላይ ኣብ ዩኤስኤ تقمت انت خوينكا مهنياتو اب يوروب وي اب انجلاند زلنا كساب حجي اي تقبلون الله نتي اي تي اف مهنياتو اي تي اف انتاي مالتي اكسشينج تريدد فاند خوينو بوزحات كالات حنت خوين المسين نسخ انا تا اي تي اف انت غزي كاس نابنت تسلا ابل مايكروسوفت زلو تكالات كم حنت غيركا تغزل كلها مالتي وي كا جولد لنا ورقي نزو ورق زغا كتغزو انت ليها كاب تو ورق تغزو اي تي اف ناتو تغزل تخليها كم ورقة غيرك نسو تجوزت خليها لك نسوم تورك جزء نسخ أنا تي ورقة جزء لها مالس لازم كم زلك غيرك توصله بأكلت حزوني هذا لها أقل نتي إي تي إف تحزون لها لازم لك بيتكوين إي تي إف زبالك زي سبوت بيتكوين إي تي إف أبكن دي بيتكوين أبتي إكسشينج سكيل كاتجزء ويا كل ستورج دي أبستف فلاليت أمته لك كم تناي بعد تسلا كتوافر كلها وي حمش متعبيت كمباني كتوافر كلها S&P 500 كتوافر هذا بالنيا لك أكون غيرك أخذ جزء تخيلي خامالتي اكس سافي على بزي سو زي بيتكوين اي تي اف زبلو زلخو ابزلوكم كبابي 4.6 بليون ابو شتي حنت معلتي فوليوم ناتو مالت اتواغاتات زوسخن زقنسن مالت حجيتين عبيتي تكالات تبع عالمنا بلاك روك لا فانغارد لا ذا فيدليت لا حجي زي انتن قندي اي تي اف زبانا مالتي اوكي سو ناي نايزن ترينايو زي تيكر سيمبولي جي بي تي اي نابنت جي بي تي سي زي جراي سكيل بيتكوين تراست بيتكوين إلكم من تصحيفكم افيداليتي دي ابستف ابتناتكم زلوكم بروكريج تما بي اس اس زلوهم كتجوزوا وتخرجوا نص انت جزيكم تك بيتكوين كم تجوزوا زلوكم جن اكسبنس ريشيو ابغمت كتاتو لكم مخنياتو زي بيتكوين زي جراي سكيل بيتكوين تراست بي تي سي تبل جي بي تي سي تبل نابنت كبابي 1.5 اكسبنس ريشيو يزلوا اكسبنس ريشيو كم إيتس كندي برسنت تخفل نسخة نسون نخرجوا الكمالتي حجي زي أزي عبي حدا بحمشتنا 10 عامات تحس كي خاطر نسخة تخصوا ولا زلها بوزك ورثك على مالتي سون تحت قبل تخلي خاطر زي تحته اكسبنس ريشيو زلوا زي تحته نسخة تخفل لنا ناخذ جزء مالتنا قبل تحنتي 100 قرش انت جزيك 15 سنتيم كتكفل لنا قرشن 50 كتكفل لنا زي عبف اللي زلوا كم 100 يزلوا كم مليون كم 100 شحن انت خوينا اوف كورس عبف اللي كل وغالي سو ناي بلاك روك كنتروليكم ابزلوكم زي اي بي اي تي زبل ابنا يوتيوب شير غير يزنبركو زقا شيرز بيتكوين تراست بلالو حجي كما يسرح مسيلكم نسخه هتجزء كلها نسون قال لك بيتكوين يجزء كالو مالتي اوكي لك مع باكت زخونت بقى استدغفتيا لك جولد قدم حجيكم اغاتيمون يري ناي فيداليتي ابز غزي زيرو اكسبنس ريشيو مزوب زلو اي ثينك باب 6 ورحي زخون زلو 6 ورحي ولا حنتي اي تخفلوني هذا لها بدحر يقل I think كبابي 15 مئة وحدي قالت خفلو ليها ግን ዓብይ ፀገም ዘምፅእ ኣይኮነን 0.25% ማለት እዩ 25 ዘይኮነ 0.25% ውሕዲ ብዝኾነ ግን 11 ዝተፈላለያ ETFs ወይ ከዓ ኣፕላይ ገይሮም ዝነበሩ ሓቲቶም ዝነበሩ ተቀቢሎሞም ኣለዉ ማለት እዩ ዝዓብያ ትካላት ኣብኡ ከለኹም anyway ሰብ ዝተፈላለዩ መንገድታት ክመርፆ ይኽእል ንኣብነት ፊደሊቲ ኣካውንት ትጥቀሙ እንተሃሊኹም ኣብ ESA ኣብ ፊደሊቲ ከይድኩም ክትገዝእዎ ትኽእሉ ኢኹም በዓል ኣርክ ኣብ ናይ ቴክኖሎጂ ኣተኪረን ኢንቨስት ዝገብራ ዘለዋ እየን ኦፍኮርስ ብዙሕ ስለዘይገበራ ማዕረ እዚ ኣይሼርስ ማለት ብላክ ሮኬት ዝዓበየ ትካል ኣብ ዓለምና ዝዓበየ ኣሰት ኣንደር ማኔጅመንት ዝበሃል ማለት እዩ
ኢንቨስት ኮን ባዕሉ ዓቢ ካልእቲ ግን ፊደሊቲ ወይ ከዓ ሼርስ እንተመሪፅኩም ኣዝዩ ፅቡቅ ክሕግዘኩም ይኽእል እዩ እቲ ማብ ኣሜሪካ ዘለኹም ማለት እዩ ኣብ ካልእ ቦታ ዘለና እንታይ ክንገብር ንኽእል ኣብ ዩኬ ዘለኹ ንኣብነት ከዋፍር ይኽእል ዶ ብዚ ዝብል ሕቶ እዩ ኣብ ኢንግላንድ ኮንካ ክሳብ ሕጂ ኣይምፅዎን ኣለዉ ምክንያቱ ነናቱ ሕጊ እዩ ዘለዎ ከም ዝረኣናዮ ካብ ኣየርላንድ ዓይነት እዩ ዝመፀና ናትና ዋላ ኢቲኤፍ ናይ ኣሜሪካ ክትገዝእ ትኮንካ ንኣብነት ንኣብነት ቪኤኦ ስቶክ ኣብ ኣሜሪካ ብቫንጋርድ ዝወሃበሉን ኮይኑ ቪኤኦ ናቱ ቲከር ሲምቦል ማለት እዩ ከምዚ ዝሪኦ ዘለና ነዚኣ ክገዝእ ተደልየ ብኣየርላንድ መጀመርያ ሕጊ ክወሃቦም ኣለዎም ሽዑ እያ ኣነ ዝገዝእ ካብ ኤውሮጳ እንተኮይኑ ማለት እዩ ኦኬ ካብ ኤውሮጳ ነዛ ቪኤኦ እንተገዚኣ ሲኤፍዲ ክገዝእ ክእል እየ ወላ ነዚ ናይ ሎሚ ዓንተ ዘሪእኩም ዘለኹ ከም ሲኤፍዲ ጌርካ ባዕሉ ኢተሮ ክትገዝኦ ትኽእል እየ ካብ ዘለናዮ ቦታ እንተዘይኮይኑ ግን ሲኤፍዲ ኢና ክንገዝእ ንኽእል እምበር እቲ ልክዕ ናቱ ቫልዩ ዝኾነ ናቱ ኩል ነገራት ክትገዝኦ ኣይከኣልን ዘሎ ብዚ ግዜ እዚ ኣብ ክንዱ ዳርጋ ንዓ ትፅጋዕ ትካላት ከሪአኩም ይኽእል እየ ቅድሚ ሕጂ ዋላ ስክሪን ሼር ገይረ ነይረ ኣብኡ ክትሪእዎ ትኽእሉ ኢኹም ወይ ከዓ ማይክሮ ስትራቴጂ ኣለኩም ኣብዚ ማይክሮ ኣብዚ ኣለኩም ማይክሮ ስትራቴጂ ኢልኩም እንተኣትይኹም እዚኦም ከዓ ልክዕ ቢትኮይን እዮም ዝሕዙ ኦፍ ኮርስ ኣብዚ ዓመት እዚ ፅቡቅ ኣይጋጥመና ምሎ ክመፃኩም እንታይ ከም ዘጋጥም እዚ ናይ ቢትኮይን ኩለን ማለት እዩ ኣብዚ ሓለፈ ዓመት ወይ 5 ዓመት ተሪእና ግን ዓመት ፅቡቅ መክሰብ ተራእይዎም ኣሎ ሕጂ ታይም ዝገብሩ ንሶም ቢትኮይን እዮም ዝሕዙ ናይ ቴክኖሎጂ እዮም ነይሮም ኣብዚ ግዜ እዚ ግን ብዙሕ ቢትኮይን ይሕዙ ኣለዉ ስለዚ ቢትኮይን ዋጋ ክትውስኽ ከላ ናቶም ዋጋ ከዓ ክውስኽ ትፅቢት ይግበረሉ እዩ እንተዘይሸይጦሞ ወይ ከዓ እቲ ናቶም ሲኢኦ እንተዘይሸይጥዎ ማለት እዩ ሕጂ ናበይ ክመፀኩም ደልየ ቢትኮይን ኣብ ኣብዚ ኤክስ ሰምፅያ ነይሩ መስለኒ እዚ ናይ ሬድሲ ኢንፍሌሽን ማዕረ ከመይ ፅልዋ ክገብረሉ ከም ዝኽእል ዝኾነ ፅሑፍ ሂቡ ነይሩ እዚ እዚኦም ናይ ዩኤስ ሴኩሪቲ ኤንድ ኤክስቼንጅ እቶም ዝከላኸሉልካ ንሶም እዮም ኣብቲ ናይ ኣሜሪካ ክትከይድ ከለካ ማለት ሕጂ ናትካ ሴፍቲ ንኣብነት ኣብ ኣሜሪካ ክሳብ 250,000 ዝኸውን ገንዘብ ናትካ ሴፍቲ ሎ ማለት ብሕማቕ ነገራት ብስርቂ ወይ ብገለ ተተወሲዱ ማለት እዩ ዝኾነ ፀገም ናይቶም ባንክ ወይ ናይቶም ገለ ነገር እንተኮይኑ ሕጂ ንሶም እዮም እቶም ኢቲኤፍ ከኣቱን ዘይከኣቱን ዘፍቅዱ ኣብ ዝሓለፈ ኣይ ቲንክ ረቡዕ ድያ ነይራ ሓሙስ ኢቲኤፍ ኣፕሩቭ ጌርና ያለና እዚ ቢትኮይን ስፖት ኢቲኤፍ ኣፕሩቭ ጌርና ያለና ማለት ከም ኢቲኤፍ ተቐቢልና ያለና ኢሎም ኣብ ትዊተር ወይ ኣብዚ ኤክስ ንብሎ ብዚ ግዜ እዚ ፅሒፎም ኦኬ ሕጂ ቢትኮይን ኣይፀንሐን ቀልጢፉ ወሲኹ ቢቲሲ ቀልጢፉ ወሲኹ ሓንቲ ይፀንሐን 7 ዴይስ ንረኣዮ ኣብዚ ንህለኩም ትሪእዎ ኣለኹም ኣብዚ ከባቢ ፀብፃብ ምሳቡ ዕለት 11 እዩ ነይሩ ቀልጢፉ ባው ኢሉ 46 ኦኬ ኣብዚ ነይሩ ዕለት 10 ሶሪ እዚኣ ዘይኮነት እዚኣ ኣብዚ ፀብፃብ ምሳቡ ቀልጢፋ ወሲኻ ብድሕሪኡ እንታይ ገይሮሞ ንሕና ኣይኮናን ሃክቲና ኮይና ኢሎም ተዛሪቦም ሃክ ኮይና ማለት ተሰሪቕና ከምቲ ናትካ ኣካውንት ከመይ ጌርካ ሴፍ ትገብሮ ኣለካ ኢልና ዝሓለፈ ሓበሬታ ሂብና ዝነበርና ንሶም ከዓ ተሰሪቕና ዝብል ፀብፃብ ሂቦም ኣብዚ ተብሎ ዝረእዎ some the sex ዝበሃሉ ማለት ኤክስ ኣካውንት was compromised and unauthorized post was posted ሕጂ approved ኮይኑ ምስ ተባሃለ ቢትኮይን ቀልጢፉ ወሲኹ ኣይኮን ምስ ተባሃለ ከዓ ካብቲ ዝነበሮ ንታሕቲ ተመሊሱ ቀኒሱ ኣብዚ ተሪእና ማለት እዩ ድሕሪኡ ኣይ ቲንክ መፅናዕቲ ክወስዱ እንደልዮም ካልእ ነገራት ብዘይገድስ ምክንያቱ ሃክ ኮይና ንዝበሉ ዓበይቲ ትካላት ክንደይ መቕፃዕትታት እዮም ገይሮምሎም ነይሮም ቅድሚ ሕጂ ዝበዝሐ ሰብ ጆክ ክገብር ኣሎ ኣብዚ ግዜ እዚ ሕጂ ማለት ነብሶም እዮም ሕጂ ክቕፅዕዋ ኢልካ ኢሎም ዝዛረቡ እዮም ማለት እዩ ሕጂ ኣብ ኢቲኤፍ ምስ ኣተወት ዓለም እንታይ ተፀቢዩ ነይሩ ልዕሊ ሰማይ ክትስቀል ኢቲኤፍ ናይ ቢትኮይን ብሓፈሻ ዋጋ ሰማይ ክትስቀል ኢልያ ተፅቢት ገይርላ ነይሩ እንተኾነ ግን ኣብ ዝሓለፈ ወላ ንእሽተይ ሓበሬታ ሂበኩም ነይረ ማለት ኣብ ቀዲሙ ፕራይስ ይኸውን ዝኾነ ነገር ብጣዕሚ ሃይፕ ገይሮምሉ እንተፀኒሖም ንግድን ኣይኮነን ክውስኽ ኦልሬዲ እቲ ዋጋ ናቱስ ኣትዩ ፀኒሑ ክሳብ ተሾ መዓልቲ ኦፍኮርስ ኣፕሩቭ ኣይኮነ እንተዝብሉ እሞ መሬት መረገፅ ነይሩ 15-20% መፅሕ ነይሩ ኣብ ዝሓለፈ ኢለኩም ነይረ ኣብዚ ግዜ እዚ ግን ኦፍኮርስ ንእሽተይ ወሪዱ ከባቢ 41 ከባቢ 42
وديني 4,200 كاب كندي يحسبوا كاب 4,900 مالتي 4,900 زلعله بصح نيرو بدحري 4,100 وريدو كنا كباب 8,700 فللي زلو مالتي حجي تايزر ايكا زلو زخون نجر fear of missing out بحالالو نابنت كمزي فومو تباهلي السواح سب جير ويلكاس نسخه بقى خمزي هايب هاي تكبر قس جير كاتراي انفست تقبر كم زلخ زغلص ابز غزي زي 4-3 كبابلا مالتي اوف كورس صبغي 4-3 ولا نبعلو مهنياتو كباب 16% يعني راه ابز حلفه غزي كنري اخلنا So yeah, ti Bitcoin ETF انتي كم زخونه إلهم مقولصلو بزي أبسي MBC كيدكم ولا كتريقوا تقوليهم بفلايتهم أمريكا زلهم زينا US Security Exchange Commission زبهال ويكاد السك زبهال approved the first ever batch of spot Bitcoin exchange trade funds to come out of the US كابنا US زوات مالتي جي بتوسخي هذه آخر يوم يعني شيء أبزلنا ቢትኮይን አይ ሚን ጎልድ መጀመርያ ናብዚ ዝኣተወትሉ ግዜ ዓብ ነገር እያ ለውጢ ሪኣ ነይራ ከባቢ 400 ዝነበረት ኣብ ሓፂር ግዜ 1800-2000 በፂሓ ሪእዎ ከመይ ኢሉ ወሲኹ ኣሎ ናይ ጎልድ ማለት እዩ ቢትኮይን ከዓ ማዕረ ከምኡ ክውስኽ ኢሉ ዝፅበ ሰብ ብጣዕሚ ብዙሕ እዩ ኣብዚ ግዜ እዚ ብፍላይ ኣብ ናይ ኣፕሩቭ ቅድሚ ምዃና ብዙሕ ሰብ በቃ ቢትኮይን ከባቢ 100,000 ክትበፂሕ ኣብ ሓፂር ግዜ 200,000 ክትበፂሕ ዝብል ሰብ ነይሩ ክትበፅሕ ትኽእል እያ ዶንት ጌት ሚ ሮንግ ክትበፅሕ ትኽእል እያ ወላ ሕጂ ግን ሽዑ ይኮን ዝኾነ ነገራት ማለት ሰብ ብጣዕሚ ሃንቆታ ተፀቢዎን ተፀኒሑ እቶም ዓበይቲ ትካላት በዓ ብላክ ሮክ ዝበልና ንሶም ምስ ዝሸጡ ብዙሕ ፅልዋ ክገብረሉ ይኽእል እዩ ነቲ ዕዳጋ ማለት እዩ ኣብዚ ኣላ ንእሽተይ ከሪአኩም ከም ተወሳኺ the building blocks for እዚኣ ሓፍትና ናይ ኣርክ ኬቲ ውድስ ትበሃል ናይዚ ኣርክ ኢኖቬሽን ዝበሃል ናይ በዓል ኮይን ቤዝ ቀዳመይቲ ኢንቨስት ትገብር እያ 25 ሚእታዊት ናተይ ገንዘብ ከባቢ 25 ሚእታዊት ናተይ ኔትወርዝ ሃብትስ ኣብ ቢትኮይን እዩ ዘሎ ኢላ ተዛሪባ ነይራ ሕጂ ንሳ እንታይ ኢላ ከባቢ 1.5 ሚልዮን ክትበፅሕ ትኽእል እያ ንሓንቲ ቢትኮይን ትብል ዘላ ማለት እዩ ከባቢ 4,000 ዘላስ 1.5 ሚልዮን ክትበፅሕ እያ ትብላ ኣላ ንስማዕ እያ ሓፃር እያ ነዋሕ ኣይኮነትን Find in our big ideas, so that's at arc-invest.com, the building blocks for our price forecast. And our base case is in the $600,000 range. Our bull case, and we think the probability of the bull case has increased with this SEC approval. This is a green light. Our bull case is $1.5 million by 2030. You can see the building blocks. You can see how conservative we are in terms of those building blocks. This is a big idea. It is the first global, decentralized, digital, rules-based, critical there, rules-based monetary system in history. It is a very big idea. So እንታይ ትብዘላ ናትና ትፅቢት ናታ ኤክስፔክቴሽን ማለት እዩ ንሓንቲ ቢትኮይን 600,000 ክትበፂሓ ትብል ብዙሓት እዮም ኤኒዌይ ከምኡ ዝብሉ ወላ ፀላእቲ ናይ ቢትኮይን ዝነበሩ ዓበይቲ ትካላት ይኹን ካልእ ነገራት ቢትኮይን ከባቢ ማስ ብዙሕ ክትኮን እያ ኢሎም ትፅቢት ይግበሩ ኣለዉ ንሳ ናተይ ፕላን ናተይ ሓሳብ ከባቢ 600,000 ክትበፂሓ ንሓንቲ ስቶክ ኣብ ግዜ ቡል ግን ማለት ቡል ማርኬት ማለት ከዓ ዕዳጋ ክውስኹሉ ኢልካ ትፅቢት ኣብ ትገብረሉ ግዜ ግን ከባቢ 1.5 ሚልዮን ክትበፂሓ ትብላ ኣላ ማለት ሕጂ ነዚ 1.5 ንእሽተይ ኤክስፖዠር ክንገብረሉ ኣብኡ እንተበፅሕታ ኣይፍለጥን ማለት ንዓመት ከባቢ ኣብ 10 ዓመት 2030 እያ ትብል ዘላ ስለዚ 2030 1.5 ሚልዮን ክትበፅሕ እንተኮይና ንሓንትስ ከባቢ 80% ክትውስኽ ኣለዋ ንሓደ ዓመት ማለት እዩ ፖሲብል ዘይከኣል ኣይኮነን ምክንያቱ በዓል ተስላ 56-60 ሚእታዊት እየን ወሲኸን ኣብ ዝሓለፈ ዓመታት ምስ ንሪአን ክጋጥም ኣይጋጥምን እዩ ማለት ኣይኮነን ንእሽተይ ኤክስፖዠር ተገበርካ ከባቢ 5-10 ሚእታዊት ካብቲ ገንዘብና ግን ዝፅላእ ኣይኮነን ኦፍ ኮርስ ኣብ ቢትኮይን ኢንቨስት ክንገብር ቁርብ ከሸግረና ኽእል እዩ ዝበዛሕና ግን ኤክስፖዠር ምግባር ኣዝዩ ኣገዳስን ፅቡቕን ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ ሶ ከምዚ ንሪኦ ዘለና ናይ ጎልድ ማለት መጀመርያ ዝወስኸታ ትመስለና ነይራ ሽዑ ግን ሰማይ ተሰቒላ ማዕረ ናይ ጎልድ ኣብ ኢቲኤፍ እቱ ምስ በለት ማለት እዩ ጎልድ ማለት ወርቂ ማለት እዩ ወርቂ ኣብ ኢቲኤፍ እቱ ምስ በለ ማዕረ ከምዚ ለውጢ ስለ ዘምፅአ ቢትኮይን ከዓ እሞ ቢትኮይን ንክትረኽቦ ኣዝዩ ከቢድ እዩ ጎልድ ንምንታይ ክቡር ኮይኑ
سكيرسيتي سلازلو مالت نخترخ بقليل سلازي يكون مالتي بيتكوين كافلوت أجين 21 مليون دي جنا زلوا سلازي تزبز حق أوصي زلوا بزح كوت سايك إني سلازي بزح سب إنفست قبل كله أبو واجو خا خبر تثبيت جبرولو إلي سب جمت غير زلوا مالتي سو بزح زلنا actually أبدنا مايكروسوفت اكچولي تزعبيت تكالني عالمنا كوينا لا ابل بليصاتا اي ثينك مايكروسوفت بتعمل انوفيشن وي كابتن معباله صبغ ساغير ما بزعمت دي بفلا ابتناي اي اي ناي ارتفيشال انتليجنس انوفيشن وي معباله خلنا اب ترات تطويت ما بزحلف عامت ابل كا زبلصتا ادنو حجه ناي 0 ساعات كو بزحلف ግን ب2.8 تريليون كتكون كلا تحنتقا 8 تريليون تحنتقا 2.8 من نفس 3 تريليون قطيفات وت مالتي انتي نمبالي واغا استوسخالا مالتي تي اوستاندين شيرز كنسو ግን واغا اندا وسخت وسخالا نمبالي ناي بيتكوين سو عبي زيناتات نيرا بزحلفه سمونت بي اونست بفلاي ابز ناي ستوك ماركت صلوا خغبرو لزغل بتعمي انفيديا تزبلص توصيت استرخبلا زبلنا ابز حلفه 10 عامات 10 عامات ايفن كاب بيتكوين زبلص توصيت استرخبلا ستيل ابزي ورح زك اندم يتاو توسخ لا ايماجن ريكم 1 سكند انفيديا يورتي دابز عامات زي 11% وسيخه ستيل سمايت سكلا مالتي ترينياري 66% this is magic حمش عامت ريري وحد نتبي ولا خصوع خمنا زي اشجار زخونه كتميت عسرنا بعمت يور تو ديت حدا كابتن زعبيا كالات كوينا زلا زيا انفيديا تبهلكا حجي كمان كباب 11% كم زوسخت يرينا له مالتي بنصارو بعل انفيز تنقلتيفن كصلوا زخلا قلتيفن كصلوا زخلا بانترست ريت بفلاغن واغان كقنس ترخيبو امازون 6% متى 6.4 5.6 زي مايكروسوفت مالتي تاع ابل بلساتا زبلنا ابل كتنت وش دي توسخ كلا نص 5.6% توسخالا ناي جوجل زي الفابيت نتقملو كل غزيخا يوتيوب حويسكا كبابي 5.6 وسخالا بنصارو ابزلنا بعل تسلا 7.8 غوديلا لا ابز حلفه سمون طرا ابز خالو انا اوف كورس كالات مالتي سلازي انتي نمبالي ازانيقنا انت خيلنا قرب كحجزنا يخيل اب تسلا طرا وافروق بلاي كاني انا تسلا سلازم فوتو ويس لازم مرت تجنزبنا قرب ابتيا 10 ميتاوتات 5 ميتاوتات 8 ميتاوتات عند بالنا قرب ازان قلت لنا ግን دحن زخونه وصيت كهبنا يخيل تم دوم يخمز مصاكم ناي اس ان ناي لانش ناي يمن زغاطم ابز ناي هوتيس زبحالو زعبي كفال ايفن صنعات عبايتك كابيتال سيتي ناي يمن زقواصصروا زخونه متقعتات اب ناي جالابو اب ناي مراخب سلازغبور ابز نريم زلنا ب مسعود عرب ولا باسيوم سلمنتايو اوف كورس ايران مسعود عرب نسمع يبلنا بتبوتا ناي جيوبوليتكس مالتي سو زيوم متقعت سلازغبورو يو اس ان اي ثينك بزحت هاجرات الله ابزي يو اس اي استراليا هولاند even بعل مش متزاربون يورزي بريزيدنت بايدن متقعد خنفني نايلو فنيو كساب زطف خنطفو مين نايلو تيم كاخاب زبرت متقعد خنفدلو مين نابلو سلازي ابز على درجه كيبصح صلوا يغبرلو بسونك خا بعل تسلا بزح صلوا غير لنا الله ማለት ናይ تشيبين በቃናይ ጀላቡ አዚ አገዳስ ስለዝኾነ ትጉዕዞ ስለዚ በዓል ተስላ ተገይረና ኣለዋ ሻዳውን ገይረና ኣለዋ ሓንፂር ግዜ እቲ ቦታ ክሳብ ዝመዓል ተዚ ተማዓራሪ በዓል ተስላ ዋጋ እንታይ ክኸውን ተፅቢት ይግበረልና ኣሎ በዚ ናይ ከቪን ኣነ ብዝሕ ዘካታተሉ ማለት እዩ ክሳብ 222 ክትበጽ ይጽበ ኢሉ ዝዛረብ ኣሎ ኣብዚ ግዜ ኢንዌ 228 እያ ዘላ ሶ ኢስ ኢዚ ሶኒ ክትበጽሕ ትኽእል 222 ዋጋ انت قد دخا 198 كتبصيح بلا 198 انت بصيحه انا نبعلي كباب 50 شيرز ويكا 50 برك خغزا خالي نابز مالتي اذا خنتايو ارني ناتا اتاوت نغرلو على 14 جانواري دحري سومون زخون دولو دحري سومون سلازلو مالتي ግን اوف كورس ازي ابغمت كنت ولنا ازنا جيو بوليتكس ناي ريد سي ناي بحري اغاطيمو زلو كونتات ابي كم زبصح كنري لنا مجمريا شعوع بعد تسلخ نوافر ناي نوفرن بعدنا قمت كنوصل نخلينا مالتي سو كسم ودأت استخطتلكمني بلبي يمسكنكم احوات اي ثينك بزحتن سلازهلوكم نتحتاتكم من ملاسكا تدالي له حج
اوكي صبوا قال اوكي ثانك يو دي تريدين انا يقبر نمبر صبوا نيركا دي تريدين مالت معك او ابي تقمت صحف ليش كم وداتا مهنيات استفلالي بوتا استفلالي عند بروكرج ستقوم يم ابي انجلاند ويا بيرو تكون كحجي تريدين تو وان تصبقي تريد نخد قبرلو بن سي اف دخل تقام عليك سي اف دخل خمس ليفرج تلقى على انفست قبرلو وي تريد تقبرلو بحفش انا زمهر زلو هنا انفستين وفري مالتي بابليك ገንዘብካ እንታይ ትሬድ ሪፐብሊክ አይ ዶንት ኖ አይፈልጥ ኮን ኣለኹ ሶሪ ሚለን ሃፍትና by the rumors and sell the news exactly thank you ዋጀ እሞ በዓል ኮይን ቤዝ ጎዲሉ ኣሎ ኦ ጽብቕት ነጥቢ ሃብቶም ሓውና exactly በዓል ኮይን ቤዝ ኣሎ መስለኒ በዓል ኮይን ቤዝ ጥራይ ዘይኮነ ረሲዕን ጸኒሐ even كان أنا أوافر لني لكم زنور ما سوافر لن زي كونس توافر كالن صبغي إلين زنوركو بعل مرة انتري كامو كجرم كياد نوزير أخو ما نتقنكم هالتي ريوا حنت معلتي عصرت حموش بتعمل ريسك أساتي لزوع كويزي of course نحد عمت مسنوريو استيل 140 مخسب له من 40% مالتي أبزع عمت زي كباب 3% قولي لا زي مرة of course نايتي mining ዝፍጽም ማለት እዩ ሕጂ ከም ዝበልኩም ቢትኮይን ተወሪዱ ንሱ ካብ ብሰለስተ ዕፅፊ ገለ እዩ ዝወርድ ምክንያቱ እዚ ብጣዕሚ ሪስኪ ንእሽተይ ማርኬት ካብ ስለ ዘለዎ ዝኾነ ሰብ ማለት ብብዙሕ ሰብ ክገዝእ ከሎ ቀልጢፉ ክኸብር ብዙሕ ሰብ ክሸጥ ከሎ ቀልጢፉ ሓስር እዩ በዓል ኣፕል በዓል ማይክሮሶፍት ከምኡ ጌርካ ለውጢ ከተምፅእ ኣላ እዚ ኣይከኣልኒ ብሓፈሻ ኩለን ተን ማይኒን 10% 30% እየን ኩለን ጎዲለን ኮይን ቤዝ ንባዕሉ ክጎድል እዩ ኢለኩም ነይረ ብዝሓለፈ ከማን ማት ሕጂ እኳ ይገዝእን እየ ጎድሉ ኸውን ኢለኩም ነይረ still the same يور تديت ابز عمت انترينا عسرانا معريا مالتي كوين بيز مور كتورد تخليها مهنياتو مور اتاو نايزيوم كاب انتايدي كوين بيز كاب سبك شيت انك جزء ان كله اوكي تي نعملت بيتكوين كجزء كله قرش زوس بتخوينم كشتا كله قرش زوس بتخوينم كابي تكند اتاويهم حجي سب كابو ገንዘብ አውጽዩ እቲ ETF ይጎዞ እንተሃሊ ካብዓል ፊደሊቲ ካብዓል ትሬዲንግ 2 ካብዓል ዝተፈላለዩ ዓይነት ብሮክ እንታይ ዝበሃል እዚ ስቶክ ትገዛሉ ካብ ዝተፈላለዩ ዓይነት ስቶክ ገዛሉ ትገዝእ እንተሃሊካ ገንዘብ ካብ ይወጻሎ ማለት እዩ ልክዕ ንስኻ ጽልዋ ክገብረሉ እዩ ኦፍ ኮርስ ብብዙሕ ሰብ ይገዝእን ሸይጥን ስለዚ የለው ብሓፈሻ ግን ልዕሊ ዋጋን ከይደን ነይረ is too high imagine ካብዚኣ 27 ኦክቶበር ጥራይ ጀሚርካስ 163% ወሲኻላ this is not real ከምዚ ብጣዕሚ ሃይ is difficult to believe كمان ብጣዕሚ ኣብ ሓፂር ግዜ ማዕረኸም ለውጥ ዘምጽእ እንተኮይኑ ኣብ ሓፂር ግዜ ከዓ ታሕቲ ክወርድ ከም ዝኽእል ኣብ ግምት ከነእትዎ ኣለና of course ከሲበ ኣለኹ ኢልካ ከተውፅኦ ትኽእል ኢኻ ብፍላይ ቀልጢፉ ላዕሊ ዝበፅሕ እንተኮይኑ ወይ ከዓ ገለ ክትዝኸሰብከ መክሰብ ኣውፅኢካ እቲ ዝተረፈ ከም መሐለዊ ታብኡ ክትገድፎ ትኽእል ኢኻ ኢንከይዝ እንተወሰኸ ንምባል ማለት እዩ ምክንያቱ ብዝኾነ ዜናታት ቀልጢፈን ክፅለዋ ስለ ዝኽእላ ካልእ የስ በዓል ኮይን ቤዝ በዓል ማራ ዓብ ፅልዋ ገይርለን ንባዕላ ቢትኮይን ከማን ዓብ ፅልዋ ገይርላ ርኢኒ ኣለና كباب 7% قولي له كوين بيز اكسلنت 7% وسيخو امين قنيسو لاكه ثانك يو كبرحو سرو واتساب بليس يبطعمي بيزي زلخوي قريتا حطت عليكم عبد زرخيكمني زبلص نيرو مهنيات بزح مسجات على زي تملسكم كما انا زي غبرو يخلوك مايك اني بتاع تويتر يلوكم نيره تويتر كاز وزح مليس لهم بتكالنا فيسبوك ناي واتساب كن قربا شغري بلن مستغزي ኣብ ሎንደን ንራኸብ ስቶክ ማርኬት ክላስ ተትጅምር ብቋንቋና ጽቡቕ ነይሩ ኦኬ እስኪ ኣብ ጽሑፍ እስኪ ጻሕፉ ለይ ኣሕዋት እዚ ኣብዚ ንምህሮ ዘለና ስቶክ ማርኬት ርዱእ ዶ ኮይኑ ትረኽብኩም ኣለኹም ምክንያቱስ ኣብ ኦንላይን ብኣካል ኮይኑን ኣብዚ ኮይኑን እዚኣ ጠውቕ ጥራይ ክፈላለየ እምበር ዓብ ፍልይ ዘለዎ ኮይኑ ይስማዓኒ ሕጂ ከመይ ትርእይዎ እስከ ማለት ብኣካል ምሄረስ እንታይ ትርጉም ኣለዎ እዚ ኣብዚኣ ዝምህራ ዘለኹ እያ ካልኣይ ከዓ ሓፈሻዊ ናተይ ሓሳብስ كلنا بزلنا اللي نحن مهارو للمبالي كاب حدا هاجر أو حدا عدل لنا ترى اسكا خمين مسلوكم بأكل حجاز خوينو يسمعكم أنا بأونلاين يزفتو ولا أنا نخم مهار زخون كورس كورس كله بأونلاين بزح ويب سايت حتى لو بنا تحت مهار تدخلوا ثانية آخريكم غير باي ذا واي أنت زي كوينو جن ميبي حدش انتو هينكا أبزي ناي فيدل فاينانسيل كام تصحفكا ኣብዚ ፕሌይሊስት እንተኺድካ
ኣብ ፕሌሊስት እንትኸይድኩም ኩልኩም ሓደ እንተሃሊኹም ማለት እዩ ናይ ስቶክ ማርኬት ካብ ቀዳማይ ክሳብ መወዳእታ ክፈላ ብዘለኩም ኦኬ ካብ ቀዳማይ ክሳብ መወዳእታ ብዘለኩም ናይ ገዛ ተለኹም ከዓ ሓበሻ ኤዱኬሽን ኣብዝኻ ናይ ብመምህር ደስ በለ ናይ ሪል ስቴት ናይ ገዛ ሙሉእ ትምህርቲ ኣለኩም ማለት እዩ ሶ ናይ ላይቭ ንህቦ ትምህርቲ ብዘለኩም ኣብዚ ከይድኩም ካብ ሓደ ክሳብ መወዳእታ ፅቡቅ ጌርኩም ተተኸታተልኩሞ ዝተረፈ ሕቶታት ንዝህልወኩም ኣብዚ መፂኩም ከዓ ከመላኣልኩም ይኽእል እየ ዝብል እምነት ኣለኒ እሞ ነይቢ ድሓን ከመይ ባቡለ ሰላም ብሬን ኣብ መንጎ ትሬዲንግ ትዋንቱን ኤንድ ካልኦት ብሮከርስን ከም በዓል ኣቫንዛ ኦር ናርድኔት ኢን ስዊድን ዘሎ ዲፈረንስ ማለት ከዓ ትኸውን እንታይ እዩ ኣበይ ኢንቨስት ምግባር ይመርፅ ኣብ ስዊድን ኣለካ መስለኒ ሕሪ ሓውና ንዓኻ ኣብ ኣቫንዛ ኢንቨስት ጌርካ ይምረፅ ግን ኣብ ኣቫንዛ ከምቲ ዝድለ ስቶክስ ክትረክበሉ ትኽእል ኒኻ ኩል ኣደኖ ማራ ላድያ የላን ርግፀኛ ይኮንኩም ሕጂ እንታይ ንምባል እየ ኣብ ትሬዲንግ ትዋንቱ ልዕሊ 10,000 ስቶክስ ክህልዋ ከለዋ ኣብ ኢቶር ትኸይድካ ከባቢ 3,000 ስቶክስ እየን ዘለዋ ኣቫንዛ ዝዓብየ መክሰብ ዘለኩም ንዓኹም ኣብ ስዊድን ዘለኹም ግን እቲ ናይ ታክስ ናይ ቀረፅ ማለት እዩ ሕጂ ንስኻ በዓል ኢቶር ወይ ትሬዲንግ ትዋንቱ ተመሪፅካ ታክስ ባዕልኻ ክትከፍሎ ኢኻ ክንደይ ሚእታዊት ኢኹም ትከፍሉ 30 ሚእታዊት ድገለ ልክዕ ካብቲ ኣታዊካ ከምኡ ክቁረፀልካ ኢኻ ካብቲ መክሰብካ ማለት እዩ ኣቫንዛ እንተመሪፅካ ኣብ ስዊድን ዘለኹም እንተኽኢልኩሞ ማለት እዩ ኣነ ክምህረኩም ኣይክእልን ናይ ኣቫንዛ ምክንያቱ ክጥቀም ስለዘይክእል ብሓፈሻ ግን ናይ ታክስ ኣድቫንቴጅ ኣለኩም ከምዚ ንሕና ኣይሳ ዝበሃል ኣብ ዩኬ ዘለና ኣብኡ ኣቫንዛ እንተመሪፅካ ማለት ታክስ መጀመርያ ትኸፍለሉ እምበር ዳሕራይ ትኸፍለሉ ኢኻ ዝኸሰብካ ከሲብካ ተመሪፅካ ድሓን ከተንብቦ ትኽእል ኢኻ ግን ከምኡ ዝብል ሓበሬታ ኣለዎ ማለት ስለዚ ኣቫንዛ ይምረፅ በቲ ዝረኣኽዎ ኣነ ንእሽተይ መፅናዕቲ ተወሲኽካሉ ክሕግዘካ ክእል እዩ ኖርድኔት ከዓ ከምኡ ተወሳኺ ኣለዎ ግን ክትመርፅ ከለካ 3 ምርጫታት እዩ ዘለዎ ኣየነይቲ ትመርፅ ካብተን 3 ክትፈልጦ ክትክእል ኣለካ ማለት እዩ ኣብዚኣ ፅቡቅ ተማሂርና ፅቡቅቲ ሃብቶም ኦንላይን ኢዝ ሞር ሄልፕፉል ያ ኣነ ከማን ኦንላይን ሞር ይመርፅ ኦንላይን ኢዝ ቤተር ኣብዚ ፅቡቅ ኣለካ ምክንያቱ كان استفلالي هاجرات سلازلنا يس exactly بتكون ETF كابي كنجزء نخل أبي هذا لها war room مبلالو work أجرم ريد ستوك ناوري دومنا لو نايب على ستوك anyway نايب على تسلا anyway تبغي واجهات كورد كله I think I like it فلان نايب على تسلا واجهات مليش تزور لنا تبغى يرمي هات بس حفرت سبنا حجي مهارس زلوت ستوك بحسر رخيوان تتصنيحون تبغى خصوصا اللي يزبل الأمن تعلمني عملت مجمرة 300 خلاك تماهير 300 لا جزيكا نرجع 300 توجو كثير لبز جزيزي حجي جن كتم خلا أنت جزيكا تبغى زغنا وسيت كترخوا اللي أخذ بالأمن تعلمني سلزي أنت قولي الواجو أي تسلو وأنت هذا عم نتحليك توسخ جنزب جير كاتراي تجزء مالتي of course تعيت تكالات كوخنا خلوها نو خمزي احنا أصبلات كلازي كم بعد تسلا كم بعد أبل كم بعد مايكروسوفت كم بعد إنفيديا كم كله 10% 10% قوة لا خلوها مايكرو إيكونوميكس ساب قمة تأتينا توسخ جنزب توافيرنا له حجازي كخونا خالي إيتورو أبي كي على ديو برو إيتورو يس إيتورو أبي كي حزبوز بسبب كمان أبي إيتورو إذا وافر جن صبغ أيكونن مالت نتاكس مالتي اللوجن نتاكس صبغ أيكون بعد تريدين توانتو تتكيمكا صبغ حاجة زكاة اللي بعد فانغارد مالتي إف مالك مات بروكر دي إف ماتيك مالت I think بروكري ETF ماتيك مالت كم سمو ETF بزعبا ETF بلالو I think ETF ياخد جزء له تقل أبزنا بعد جرمن زلهم ببزحي زي تقوموا لي مات تمرتهم إيبو جن يس ETF ماتيك زبل ناي بروكري كنا بعد إيتورو كوينو جن ETF تاني تجزء له نعم نت فانغارد له أبزي UK كنت تقوموا له بأمريكا زلهم فوتو ياهم فانغارد حجي ETF ياخد جزء له بر ولك أو ستوك سايت جزء له نها زي ETF ماتيك أنت زي تجاجي كم خي كونه أيترفني زخون ነገር ግን አጋጢሞም ዝብል ዜና ነይሩሞ ንሱ ተኸታተሎ አይ ቲንክ ቅድሚ 2-3 ወርሒ ዝኸውን ኣቋሪፆም ብኻልዮም ተገዚኦም እንታይም ጌሮም ተወሳኺ መጽናዕቲ ክትወስደላ ኣለካ ማለት እዩ ETF ቢትኮይን ETF ኣብ ስዊድን I don't think ክትገዝኦ ትኽእል ኣይመስለንን ክቡር ሓው ኣብ ኣሜሪካ ዘለዎ እዮም ETF I think ሎንግ ይኻእቲ ከይትኾን እምበር ETF ኣብ ኣሜሪካ ዘለዎ እዮም ዝገዝእዎ ኣብዚ ግዜ እዚ ኣብዚ ዓዲ ክመፅእ ከዓ ተስቢት ንገብረሉ ኩልና ማለት እዩ ግን ፅቡቅ ነገሩ እንታይ እዩ ኣብ በዓል ቢትኮይን ኣዋፊርካ ተፀኒሕካ ስቶክ ናትካ ክውስኽ ተፅቢት ይግበረሉ ሪጋርድለስ ምክንያቱ ዝበዝሐ ሰብ ሃይፕ ገይርዎ ስለ ዘሎ ማለት እዩ ሰላም በሪና ኦንያና ስለ ትምህርትካ ኦኬ ሶሪ ይካልኩም
ኣብ ኖርጅ ዘለኹ ኖርጅ ማለት ኣበይ ከተማ ኖርዌይ ደኹን ስዊድን ኣበያስከ ታይ ሃገር ኣብ ኖርኔት ከም ዝበልኩኹም ዘየለ ክኸውን ይኽእል እዩ ማለት ካልእ ብሮከር ትደሊ ንኣብነት ኣነ ኣብ ኢቶሮ ዘይረኽቦ ነገር እንተሃልዩ ኣብ ትሬዲንግ ቱ ዋን ከይደ ካ ይገዝእ ብከምኡ መገዲ ጥሪሕካ ክትከሎ ትኽእል ማለት እዩ Thank you, Tam. We can watch the videos and we can ask you any questions when you come online. Yes, بستخدم مثلا كلام كمسندة خمسين حجي مع زين صار نقرأ تحليكم أنا صار كانوا بقولنا خلينا تزي كوين نقدر نقدم بوست جوبر سوتهم كاب يوتيوب بزعبة خمسة أبرح حليت لكمني أورد ريد خوينا هم مساكم خلي فلان كلا عدد خوينا كله فلت مالت هيكونن سلزي ريد خويناكم كمسية خلي مالتي ናይ ዴንማርክ ኖርድኔት ዴንማርክ ትኮንካ ኖርድኔት ገዲፍካ በዓል ትሬዲንግ ቱ ዋን ቱ ክትጠቀም ትኽእል ኢኻ ትሬዲንግ ቱ ዋን ቱ ንባዕሉ ፅቡቅ እዩ ትሬዲንግ ቱ ዋን ቱ ኢተሮ ኣብ ስዊዝ ከመይ ፅቡቅ ኢተሮ ዝበዝሑ ስዊዝ ኢተሮ ይጥቀሙ እዮም ዎ ኣይ ቲንክ ኣብቲ ቀዳማይ ዝምረፅ ቶብ 3 ቶብ 4 ለኒ ኣብ ስዊዘርላንድ ፅቡቅ ኣቢጌል where is better to invest ብዛዕባ ስቶክ እንተኮይኑ diversify ግበሮ ጀማሪ ተኮይንካ ከም ትብሎ ዘለካ ጀማሪ ኢኻ ትመስል ኣብ S&P 500 ወላ ክትጅምር ትኽእል ኢኻ ወይ ኣፕል ክትጅምር ትኽእል ኢኻ ወይ ማይክሮሶፍት ክትጅምር ትኽእል ኢኻ ዓበይቲ ትካላት ማለት እዩ ናትካ ትዘጋግየን ኣበይ ብሮከረጅ ኣበይ ናይ ብሮከረጅ ኢኻ ትብል ዘለካ ትዘጋግየ ትገዝኣሉን ትሸጠሉን እንተኮይኑ ኣነ ቫንጋርድ ዝጥቀም ነይረ ፊደሊቲ ተጠቂመ ኢተሮ ንመርኣይ ጥራየ ብዙሕ ኣይኮነን trading to want to fight the come up the giዜ ማለት ስለዚህ trading to want to አይሳ investment saving account ዝብል ኣብ YouTube ከድ ካንተር ኢኻ trading to want to ትብላላ ጽቡቕ ረዲት ትገብር ትኽእል ኢኻ ኣብ ፍላይ ቢከ ስለዘለዃነ ማለት እዩ أو بخالق ቀይሮም ኣለው ንግዜ ውጠጠው ኣቢሎም ሃለው ሃብቶም እሺ ኦኬ ኖርዌይ ትሬዲንግ ቱ ዋን ቱ ዝኾነ ክትጥቀሙ ትኽእሉ ኢኹም ግብራታት በዓል ኒዮ ከመይ እዩ ኒዮ ፅቡቕ ሊድ ይብላሎ ሊድያ ክኸውን ሆፕፉሊ ተዘይተጋገ በዓል ናይ ቻይኒዝ ስቶክስ ኢዝ ቨሪ ዳንጀረስ ስፔሻሊ ምዚ ዘለናዮ ኩነታት ቁርብ ይፅለዋ እየን ኣብ ዝሓለፈ ዓመት 2 ዓመት ትሑት ውፅኢት እየን ኣምፅአን በዓል ኣሊባባ በዓል ኒዮ ከመይ እያ እንተልክን ግን ሃይ ሪስክ ሃይ ሪዋርድ ኣለዋ ላዕሊ ክትከይድ ትኽእል እያ ታሕቲ ክትከይድ ትኽእል እያ ዓይነት ስቶክ እያ ኣብዚ ግዜ እዚ ማለት እዩ ግን ካብቲ ዝነበረቱ ብጣዕሚ ወሪዳ ስለዘላ ካብ ታሕቲ ትወርደሉ ንላዕሊ ክድይበሉ ዘሎ ተኽእሎ ይበዝሕ ይብል ኣነ ሕጂ ላዕሊ ክብል ከሎ ከዓነ 50% 100% ክኸውን ከሎ ማለት እዩ 5-10% ኮይኑ ወላ ዓመት ሙሉእ ክትወርድ ትኽእል እያ ብዘይገድስ ከባቢ 100% ካብ ዘላትን ኣብ 8 ቅርሺ ኣብዚ ግዜ እዚ 4% ክትከውን እንተኮይና 50% ትወርዳላ ንላዕሊ 16 ንክትበፅሕ ይቐልላ ካብ 4 ትወርድስ 16 ንክትበፅሕ ይቐልላ ዕፅፊ ንክትከውን ማለት እዩ ሶ ሃይ ሪስክ ሃይ ሪዋርድ ኣሎ ከም በዓል ኒዮ ዝኣመሰለ ስቶክስ ንሱ ሪስክ ኣብ ግምት ከተእትወለካ ማለት እዩ يقنيلنا ثانك يو كبر حاول دنمارك نورنت كتاكس بعلها زيهم حجوز خبرها I think بعلهم حجوز خاون اشتي مصنعات وسخ لامبر نورنت نتوم اسكندنافيا زلهم بعلهم تاكس زغبروا لكم معناته ناي سويدن ياتا نورنت بسلات زغاغي بلاس افانزا سو بعلهم غبروا لكم تتمرص ግን ክፈላለይ ይኽእል ንኣብነት ኣብ ዩኬ ናይ ጀነራል ኣለና ሓፈሻዊ ታክስ ክንከፍለሉ ንኽእል individual saving account ዝበሃል ስፔሻል ካለና ስለዚ ኣብ ምንታይ ትመርጽ ኣለካ ጽልዋ ክገብረ ለኸለ ኣብ ኖርዌይ ብምንታይ ተሰው ኢተሮ ኣብ ኖርዌይ ኣነ ትሬዲንግ ቱ ዋን ቱ መበልኩም ምክንያቱ ኣቫንዛ ክቅበሉ ካንተ ዘይክ ኢሎም ኣብ ኣቫንዛ ላ ትሬዲንግ ቱ ዋን ቱ ኣብ ኣቫንዛ ላ ተስላን ኣፕልን ኤኒዌይ እንተ ዘይረኺብካን ወይ ተዘይ ተቀቢሎም ግን ትሬዲንግ ቱ ዋን ቱ ካልኣይ ኣማራጺ what model do you use for DCA it's difficult to be honest أنا حجي more ببزح سلزكاتاتلو كل عينت كتقام خليه بفلا يبز جزيزي واقعا 10% تقول لا خلوها كابتن زبالة ستوكس زبالة دولار كوست افريج نقبركو كخيد يخليه sometimes كا مومنتم قطامي اشجر يبليمبر مومنتم كا خمزي نابنت انفيديا نابنت سيلات وسخالا صح مسؤول وسخ كله كيت خليها ዝበዝሕ ዝጥቀመሉ ኣነ ግን ዋጋ ቀንስ ምስ በለት ዝወስኸሉ ዘሎ ዶላር ኮስት ኣቨሬጅ ማለት እዩ
thanks for everything. More stock goes up أبيناي حيشت from ESL like Robinhood or Coinbase, which is the best for less gas fee. To be honest, ناي Robinhood عندنا نتقملنا بزي England. thanks for more stock هيتجزئني خا anyway ب Coinbase. Coinbase I don't think stock تجزئي مثلا ولا ب ESL. حجي Robinhood تخوينا trading نمزو تقملو. trading specifically كم day trading زقبر بفلاي بزح تقوم اليوم نلونج ترم تقوينو بعد ويبول يتقوم يوم ما مدرس بره ما نبزي ريكورد زقبر عنيرة I don't know أنت هتبلتها فيديو M1 finance yes M1 finance لكم جمرت تغلالات قانون كا Vanguard fidelity كتقوم كل يوم مثلا كأحد خبطن زبالة لازم خنا Vanguard fidelity نجمرت تقوينو ويبول M1 finance بفلا M1 finance كم زي باي استفلا لي استوك بعلها كم ETF كسر من ترى مالتي سلازم استفلا روبين هود جن تريدز جوبرو بس حق زي كم زي day trading و swing trading جوبرو تخوينه صبوا عدل وين مرات يستاتي بكايبو دانك thank you أبيجيل سو كبرت تخططتنا I think أمود دعنا هنا تاني ريدس نبرت معرخ ما يصلوا خجبرلو يغل أبزنا ستوك ماركت بفلاي نزين كباب حسب تغلط مئتاوتنا عالم ببحر زقبر ناي تريدين وين الشغط بو سلازكايد صلوا خجبرلي سلازي نبي يقصهم خيركم زلوا مرأيو عزيو كجدسنا يغل اللي تخططتنا كسب مودة أتعمل سايب مسمحكم بالبيع مسكنكم thank you so much سنة